جی گلیں گوشدار کا درو تو درحبات من کیا بلوچ شمارا زرمبش بلوچیه لائب تہا امراغش تہا وشت گشا مروچی مگپ جنے بلوچ راجی شہید چیئرمین غلام محمد شہید شیر محمد و شہید لالا منیر درگتا ای شودائے مرغا پہ ای روچے درگتا کہ مرچی امیر روچا میں کلانے واجہ شہید کنک بوتگاں ماہانی زندو کردہ وارہانی شاد تپد بلوچ چاگر دو سیاست سرا گا پتران کنے او گون بلوچ نیشنل مومنٹ کماش راشون و گستگیں بنجائی پناہ سیکٹری واجہ آجی نصیر بلوچا گون مروچین دومی مہمان واجہ آسان دوستیں کہ ماجوت کنے کے آئیارا دیوان آوار بکنے و گیشیں گا پتران بکنے پہلی لوٹیں کہ میں مہمانانی کے ربط کا نیٹورک کو نیٹے یا دیگے جی رہی کہ ماہانا آوار کت کنگا نہیں موتی چارو کنچے یک رندے پدا پہلی لوٹیں اور ماں لوٹیں کہ ای روچے درگتا جوانے پروگرامی جی واجہ آسان دوست ماترہ واتی دیوانا وشت کنے تو پہلی لوٹیں ہوتی چارو کان کے ماہانا دیران او ودار پرما تھا او اما جوت کنے کے ماگوں واجہ آجی نصیر بلوچا ہم ہوتی دیوانا مرچین بزوریں او شودائے مرگا پہ درگتا گیشیں گا پتران بکنے آئیا او آئیے گوما گوستگیں شہید غلام محمد شہید لالا منیر او شہید شیر محمد آکے آنی نزدیکیں سنگتے بوتا وہاں باز نزدیک بوتا وہاں باز وات پا نزدیکی وشی گوازنے تھا وجہ ما ترا جا بندہ تھی جستا ادا چھرو کے بندہ تھا یک بری ما ترا وشت کنے ریڈیو وش وش زومبش نام بات بلوچی تھا وجہ منتوار ما ترا اولی جستا یہ وڑا کنے کہ توگوں واجہا باز وات گوازنتا یا کہ تو اما زمانہ گا 20 ہوا یا کہ بی این ایم آوار بوتے گئے تو آئیے درگتا مارا چیزے بگو شیشے چپاد ماترا دیگے گیشن جو سکنے مهربانی شما سنگت باز باز مهربانی شما مرواد داتو ماولی صاحب کے منت است شہید غلام احمد وائی سنگت شہدا مرغاب او بلوچ اما شہدا کے پوتی وطن خاطر وتی سر ندرش کو او دنیا تمام نما مظلوم کے پوتی قوم پوتی راج وش وشالی ان خاطر وتی سر ندرش کو اولی سرمان سلام پیش کنے دومی وجہ منت شہید غلام احمد شما وعدہ زانن کیا وعدے کے بی ایس وی چیئرمین بھی تھا شہید غلام احمد وہائی ہمراہ گو ایمانداریا گو مخلصیا کے است بلوچ وطن گو بلوچ سرزمینا جو دام گرنچ بوتگن ہمیں سببت کہ شہید غلام احمد اچ وعدے وتی ذاتی مراحات و مفادات آنے سودا نہ بوت آ ہر وعدے سوچے فکرے یا عمل جو دے دے ماں برتے
خاص کر بلوچ وطن، بلوچ ڈگار، بلوچ مخلوق وش و شالی خاطرہ وتی جودا دیما برتے۔ تو ماؤشن کے شہید غلام احمد اگو مزن وعدے مزن یاد استند، وعدے کے بلوچ سیاست شوتیما حسلن راہ را بندان پدا یک گامی کنزے تو شوت، او آئی تا بلوچ مومنٹ ہے ہما بیمان ان لیڈرشپ گونت، کیا بعض وقتا رند پدر بوتن درا بوتن گڑ شاہی پد شہید غلام احمد بوتی لاتن ہمراہان ہمیں چیزا مجبور بوت کہ من بائیدن اما مقصد و مرادان خاطرہ بلوچ نیشنل مومنٹ کی 1987 بلوچستان نیشنل یوت مومنٹ ہے نام سرا شہید فدا احمد جود اگو بنیاد ایر کنک بوت۔ تو اصل مقصد شہید غلام احمد اما اوتت کی شام مقصد بی این ایم رد روا گین یا بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن کی میں تمام ان بلوچ پولیٹیکل ورکر نیاما آخر شہید اسٹوڈنٹ آرگنائزیشن درکپ تمام ان اداران تھا تمام مخلوق تھا تمام ڈسکشن تمام سرکلان تھا مطلب بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن بی سوشن یکن ادارے بوتا کہ دنیا آئرہ یک صورت منتا تھے، لیکن وقت کے بلوچ لیڈرشپ آئر غلط استعمال اس کو بی ایس او شد یک پاکٹ آرگنائزیشن صورت استعمال بو اک بو۔ تو دنیا تا یا میں بلوچ یا بلوچ راج تا یا بلوچستان تا بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن یک پروڈکٹیو ادارے پشتا کپت یک پاکٹ آرگنائزیشن بو کی تنیا ہمیں مفادات لیڈرشپ پہ جنڈا زورا کو زندہ باد و مردہ باد اتن محدود بو۔ اما حق حقیقی جدوجہد کے بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن یا بلوچستان نیشنل مومنٹ یا بلوچستان نیشنل یوتھ مومنٹ کا نگیت شمائی در کب۔ تو شہید واجہ مول مراد شماولی روچان ہمیشہ تت کے ماں باید اتھی سیاست ہوتی اسلین پیٹرن بگرن بیرن۔ جی جی وجہ یک جستے اشن کے مروچی بلوچ سیاستا بازن چستو ایر گندگ با وعدے چیئرمین غلام احمد سنگت سنگت کے موجود تھا آہنی واش بتگت کے ماں کول یک جاگا ببین و مروچی ماں یک کشکی و یک رائی مسافر ببین دیں پا آجو یہ نمگا بجن دیں آئیے روگا چی پاد ایک ناکامی نمگا روانے چیا جی واجہ شہید غلام احمد فکر و فلسفہ ہمیشہ تت کے باید بلوچ تمام پولیٹیکل ورکر کیا ہما بلوچ کے بلوچستان آجوئی سر باورداری باید آکل یک جاب بین، مطلب غلام احمد اما کریکٹر اتت آ کے اما سابقین بلوچ بے ایمان لیڈرشپ کی تئی قبائلی سسٹم یا تئی قبائل پنجابی اما پروپاگنڈا صورت کی بلوچستان وش وش آلی دیما تنیا یک رکاوٹی آ کیست بلوچ قبائلی سسٹم یا کیست تئی دشمن مدن سردار و نواب دومی کیست مختلف ان دوران تا بلوچ سیاست مختلف جگہ بار بانٹش کو مطلب مڈل کلاس ہے وقت نعرہ دیکھ بو وقت ظالم و مظلوم ہے کس نعرہ دیکھ بو وقت کس طبقاتی جد و جود ہے نعرہ دیکھ بو آوانی اصل مول مراد شتت کی بلوچ سیاست امیر تقسیم در تقسیم صورت برو یا بلوچ پولیٹیکل ورکر چوتی ما اصل ادف دور بھی ہمیشہ کنفیوژن شکار بھی تو غلام احمد بلوچ وقت کے ہمیں چیز محسوس کو تو غلام احمد دوم اما قبائلی سردار اما پولیٹیکل ورکر کے بلوچستان جو دیا جو یہ سر باوردانی بنائی نشت بنائی نزدیک تر بو، مطلب غلام احمد بلوچ بی ایس او سنبھالتے بی ایس او اما ورنا کے
حقیقی معنی بلوچ وطن آجوئی سر باور داشتن امی جو دا دیما برک لوٹے تن آوان ار وڑین سیاسی اخلاقی ار وڑین کمک کرتے او آوان ار چیزے کے واد ضرورت بو ار چیزے کے واد بو غلام آمد زندہ تا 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 تمام ان امی پولٹکل ورکران داتے تاکہ اما اتی اصلین پیٹرن ما اما کی جد و جود شروع کرتا گن بعد اما جد و جود برگردن بیان دومی نعمت تو سیل کن ہے ہر چیز کی تھی قبائلی مرد مستطن مطلب نواب پیربش بی بی نواب اکبر خان بی بی یا شہید بالاچ بی بی مطلب ہمیں کلین درائن مخلوقان فردن فردن غلام احمد عملی طورا شت ملتا او مل لگا پد غلام احمد کے بلوچ وکیل آنے بلوچ بار اسٹیشن اٹھائے نگر دیما بوتا تی کست کراچی ہے بلوچ ہر چیز کے بوتا گن ہر چیز کے تقریباً شب بلوچ کمیونٹی ہے ایک حساب سندھو کا تتن بار اتن پیپلز پارٹی ہے بارہ کب تتن بعض دیگر آرگنائزیشن پارٹی ہے بارہ کب تتن بعض ایک است ڈرگ یا ماچ بوتا تن بعض ایک است دیگا دنیا جنجال انتا کب تتن تو شاوان درگے جگہ غلام احمد جود آوان شمع بدبختی و شمع مصیبتان کشتے بلوچ حقیقی جد و جہد نیما کا آورتے مطلب شہید غلام احمد بلوچ کس نہ بی آر پی سے لکھو نہ کس بی آر ایس ایس سے لکھو نہ کس بلوچ بار سے لکھو مطلب ہر چیز ہے کہ پاکٹ آرگنائزیشن استتن آوان تعداد خدا بکن کہ کم متن زیادہ تن چار مردوں متن دو مردوں متن لیکن آ ایمانداری کو گناون جد و جہد کو آوان یک پلیٹ فارم ہے بی این ایف شکلا آورتے مطلب یہ غلام احمدی ایمانداری اتت کے شب بی این ایم ازیات آ بی این ایف اتی زندہ تا ٹیم داتی آئی مول مراد ہمیشت بنیادی مقصد ہمیشت کہ ہر چیز کے بلوچ پولٹ کر ورکر یا بلوچ پولٹ کر پارٹی استند باید آ بیائیں یک پلیٹ فارم میں سر ایک جابی بین تاکہ ہمیں میں جو دے آزادی است ہمیشی راہ کمینا نزدیک تر بھی تاکہ موتی منزلہ کل یک امرداریہ سر پہ کنن اترا بے برن سر پہ کنن نون باز یمی سوال اس کے شہید غلام احمد راو اگر رند امی پرچے ظاہر نے درا بوا گنے تو واپس کس اما بار بانٹان تا تقسیم بہ گئے تن مطلب بلوچ قوم ہے منی جند رائے بوتا کن غلط تبین کہ باز کم ایوڑین لیڈرشپ پیدا بھی غلام احمد وڑین کہ شاہی راو اگر پد مارا باز ان مشکلات و جنجال پیدا بوتا گن بعض ان اس تن کے میں سنگتانے میں پارٹی شد نزوری ہم بوتا گن بعض ان جاگا دشمن زور زورا کی اس کے سنگت مجبوراں اما وڑا کے غلام احمد گو نا ترسیا دلیریا دشمن نیام نشت کار کو شاید اما کرتا نہ کنن مطلب بعض ان وجوہات اس تن کہ آوان مان گوتی سنگتانی چیزا تسلیم کن باید بی بی لیکن بعض ان مجبوری استن کہ اما اور غلام احمد کار کو آور اما کرتا نہ کرن پرچے دنیا ایک فطری عمل ہے یک انسان ہے یک چیز کرتا کن آئی پد و پدرے شاید اما اور سیم بوتا نہ کن کہ آ مرد و مدد تو اے میں قوم بدبختین کہ غلام احمد انچے وقت ہمارے علیحدہ شد کہ مارا یک چار رائے سرا ہمیں اور وشتا رہن تھے کہ ماں سر و سرگردان بوتا نون بلوچ نیشنل مومنٹ ہے لیڈرشپ ہے سنگتان ذمہ داری باید ہمیں کاروانا اما وڑا کے فکر غلام احمد آتت اما وڑا ہر چیز ہے کہ استن تما بلوچ یوشن چمولی بوتا کن بلوچ پولٹ کلور کرے ہمیشہ نے کل لانے بعد چمولی اپ کنن ہمیشہ واپس یک نوکین جوانین زیبدار پلیٹ فارم میں تشکیل دے گا جد و جہد پکنت او کنا گان سنگت بالکل سنگت جد جوت کھانا گان کے باید ان کی اما اور رنگ دیک بی بی ہمیں ہر چیزیں کے بد اعتمادی یک دوری ایٹ اما بلوچ پل کر ورکرا نیام پیدا بوتا میں بی این ایم ہے بلوچ نیشنل مومنٹ ہے سنگتانی کوشش ان کے باید ان واپس بی این ایف ایوارڈ ان یک نزدیکی یک جائیے بی بی تاکہ ماں ہوتی جو دی آزادی ہے پر جوانی ہے برائی منزل ابھی برا سر پہ کرنا جی جی وجہ مان چو کے واجار شہید واجارا کے دستا ہمیں جادو جود تو کا ماوت آواد کسان بت گئے آئیے جندا انتہائی باز محنت لگان او گم مخلصیا
ای یک جاهی را داشتک بودتا. مثال تو یک چین یه وڑا زورتی کنه که یک چین یه بودتا و آئیه هر کڑی که اتیاد تو که آوار بودتا همه رنگا درست آئیه یکین چین رنگا داشتک بودتا. و سرکار ای زانتا که مسترین چین دارو یا ای مضبوطی ہے یا ای اتیاد دارو واجه چیرمن غلام احمد ہیں و واجه چیرمن غلام احمد تاکی آستے ہیں ای چین برقرار بھی و آجو یہ سفارشانی مضبوطا چی مضبوطر بھوان بھی و آیا آچو کے ہمیں اے مانچو سرپت بھی کہ مرگا پہ شہیدانی بیگوائی چو و پدا آہاں وکیل واجہ کچکول علی ایڈکوٹ صاحب دفترہ کی چسکنا گو پدا آہانا جنا گو آہانا آہانی جاندو جانگولیں لاشانی دور دیا ایک پیغامی پا منی دلا بوتا پا بلوچ راجا کے ما شمارا ای رنگا جا تو دور دات کنے و اما مقصدہ کے شما پا آزادیا یک مشتی رہو گائے ما یرا پروشتی ہیں وجہ تو امی اوالا گیشترین وطی ایالان درشان بکا کہ ای ایک پاکستان چالی بوتا کے چیئرمن وڑی مردم یارا ای وڑی ٹیم بارا ای وڑ بیجن جیو سنگت ای حقیقت تے لیکن ای دشمن یا پاکستان خام خیالی تت آوان سوچ و فکر ہمیشہ تت کہ شہید غلام احمد گلاتین مردما یک جو دے شروع کرتا مطلب بعض ان چیز استن کہ مردوں میں دلاو گشتا نکن بعض ان چن چیز استن کہ مردوں بائے دے عوام بگوشی یک کے تو ہمیشن کہ مائے لیڈرشپ سابقہ بلوچ لیڈرشپ ہر چیز بوتا اندرونی طورا گو پاکستان آئی ایس آئی ایس 100% دس مدس بوتا ملوک بوتا منوالا کی ذکروں کو کہ ار وڑے بوتا آہا کیس وقتاں و وقتاں مختلف ان سلوگن کیس بلوچ قوم داتا گانت الیکشن آن بارش کرتا تب وش کے ٹیک او ٹیک داریان تا زینہ تقسیمش کرتا پولکر ورکر کیس زیاد شا سیاست تو شواتانا ذاتی مراتانی کیس جی بالکل دستا برتن دورش دا بجائے تی مخلوق تی راجا تی سرزمین امی پولٹیکل ورکر براو محنت پکن سیاست پکن وتی مخلوق کے سما اصلن را بیاری میں پولٹیکل ورکر تمام بلوچستان مچتن مارا جوان آتن کے سیکریٹری تواف مصروف تتن تو شیشان اٹ کے وقت کی 2002 تک آئے 2000 بی ایس او کی ڈاکٹر اللہ نظر صاحب قیادت تو اترا جدائے کو کہ ما پاکٹ آرگنائزیشن نہ بین ما ایک آزاد ان ایسیت تا اما کے بی ایس او اے اصل ان حقیقت تنت اما بنیاد اما کست وطی سیاست تا دے ما برن اما پارٹی کے پارلیمانی سیاست تا اس سانت اما آوانے پاکٹ آرگنائزیشن نہ بین اما وطی جودہ وطی وڑا دے ما برن تو شای رندہ ہمیں دورانا تمام پولیٹیکل ورکر خاص کر بلوچستان نیشنل موومنٹ کی بی این اے میں تھا ہمیں سوچ سنگتانی محنت تو بازن ڈسکشن سرکلان ہمیں داورتن سرش کو کہ بابا اما رد کب تگن اما کی مقصد خاطر بی این ایم جوڑ کنگ بوتا بی این ایم اتھی مقصد دیما برگ نہ اول من ذکر ان کو دوبارہ ذکر کنگ مخلب فائدہ گے تو بی این اے میں اما وقت ہے کہ ڈاکٹر مالک ہو ڈاکٹر ایو ایکس وائی زیڈ تمام یہ چیز سربت بوتن کہ غلام احمد یک صورت یا امارا دیما روگ نیلی کہ امی وڑا کہ اما پاکستان ہے گو چیرن اداران ام گرنچن ام دستن او بلوچ قومارا کی تنے ادا اور تگن یک کنفیوژن شکارا ہر چیز کے اما ون اصل مقصد ہے شاہ مقصد ہٹ کے اما پاکستانی مفادات انت اماوانی مطابقہ کی براگانے اما اتید دا کامیابن وقت غلام احمد یہ ڈسکیشن تی پولٹیکل ورکر ہے تا آمے کو کہ بابا اما اصل مقصد و مول و مراد ایشن انت یہ مخلوق مارا رد داتا میں لیڈرشپ باید ما اتی اصل مقصد بیان او بلوچ پولٹیکل ورکر ہے تا خاص کر بلوچستان نیشنل مومنٹ ہے تا ما زمانہ گئے کہ 2002-2006 باقاعدہ یہ دو لائن ہے تو تقسیم بوتن یا کہ پارلیمانی یا کہ غیر پارلیمانی غیر پارلیمانی یا مرادی میں ہمیشہ تک
آئی مراد ایش نات کہ اما کے بلوچستان اسمبلی تا نن اندم بس غیر پارلیمانی گوت آئی مول مراد ہمیشہ تت کہ اما اصل مقصد بلوچستان آجوئی یک خود مختارین ملک ڈیمانڈ بالکل کہ بلوچستان 1948 تک پاکستان قبضہ کرتا اما سیدھا سادہ سوال ہے کہ بابا بلوچستان قبضہ کرتا گیا تو تی قبضہ گیرے تب بگر مارے اللہ دے برو تو چیرن ادارانم امی آل راست خاص کر شمی لیڈرشپ کی گمی چیرن اداران نزدیک تا دوست تند اما آستین کے صاف تا گوشتا کنے آستین کے مار جی یہ گوشتان کی میں دے ماں رکاوٹ یک کے مردمی کی آ شہید چیئرمین غلام محمد انت آ میں پولکل ورکر خراب کنا گئند جی نون ایشی دارک چون ببیت جی مطلب شہید غلام احمد وقت کے اوتی منی جند فکر ہمیشہ یک کے تو ہمیں بو تکن کی جی اما شہید غلام احمد جنن تو ہمیں کاروان ہمیں دوشتا گبی دومی وقت کی شمار یاد بھی کہ شہید چیئرمین غلام احمد سکوتی بولان نام سرا یک آرٹیکل لکھے تھے آ آرٹیکل تا شہید وجہ اوتی تمام میں ہمیں ہر چیز کے دوس دھمکی ہمیں ذاتی مرا تو ذاتی مفادات یا کہ اس تو یہ بھی اصغر تو یہ بھی اکبر کے وقت ذکر کن کہ منا چون کے ذہنی والا جی ڈسٹرب اس کو کہ من شمی ابر بر گردی آوانی گشا گم ہمیشہ تو وقت کو چیئرمین میں جند نزدیک مجلس ابر بوتنت گشا گم ہمیشہ کہ بھائی شما دپاتن ہر چیز ابر دیت بدیت عملی طور مکنت جی او آوانی ہمیشہ تت کی شہید غلام احمد ہر چیز عمل کنت یا ہر چیز ابر گو پول کر ور کر یا گو سیاسی مخلوق دن آ ہمیشہ را عملی طور ہم کن نشان دن او بو تمام او بعض ان چیزوں میں ہم بوتا کنا منی جند یادگار ہم بوتا کن کے غلط ببین کہ ہمیں سکوت بولانے لکھا گا پد پاکستان چیرن ادارہ ہمیں لیڈرشپ مجبور شکوتی چیرن ادارہ کہ ار وڑ بھی باید شہید غلام احمد دور کنک ببین پرچے زندہ مردوں میں آگا مروچی اوشی کہ طیب اصغر ڈاکٹر مالکن طیب اکبر آئی ایس آئی تا نام کس طیب اکبر ان تو اٹس مین آ زندہ کے دیم پدے مارا گوشا گئن یہ چیرے نبر نبو ماں کس بلوچ قوم دیما دنیا دیما پدر بوتن درا بوتن کی اما کس شما وقتا تن روزگار مروچی چیرین ادارانے بطور سپاہی کار کرتا گن جی او نوکن کے 2005 رند آپریشن شروع بو او نیشنل پارٹی کی وجودات مروچی کس مکران تا بلوچستان دومی دماغان تا یہ انچے نبرن کی ایشان چیر دے گے ضرورت نہیں تیشانی پھٹو کولا گے ضرورت نہیں او کی نیشنل پارٹی ورکر آمین کا برتن کی ایشانی اکثریت بعض ان آئی تپورٹ کر ورکر استن کیا وانے سوچ و فکر ہوتی جاگا بر جائیں داروکن بعض مجبوریان تحت ہو دا نشتگن چیزیں گشتا نکنن کلین پورٹ کر ورکر برتن پاکستان ہے چیر ندارانی مخبر جوڑ کرتن جی تو غلام احمد جنا گو دور دے گئے اون مول مراد ہمیشہ تت کہ امی ہر چیز کے اما آئر برتن نندارین تن بلیک میل کرنے کی کوشش کرتن اے مردم امی چیزاں ڈائریکٹ اوپنلی گشا گئے مطلب یک کی یک جی جی امی یک سبب یت جی جی ایک سوال ہے اما ندا امی درگتا ایر کنا پرچا کے ود کے جان سولو کی چس کنا بتگا او ایشانا یک اما برائے راست یک اما تو گشت کنے کے چیزی راست کے ما نو ادا ڈائریکٹلی واجہ شہید غلام احمد چیست بکنے بوکوشیں یا شہید بکنے گوڑا ایشیے یک ریئیکشن پیدا کی یا کہ ایشانا امی واد ہم یک جوازی کو تائی دلا جیو جی او اے بو تکن پرے خاطر کے شہید واجہ غلام احمد جان سلوکی معاملے سرا ایمانداری گو بلوچ قوم مخلص تت آ گو ایمانداری امی کارا جوڑ کنک لوٹے تھے لیکن غلام احمد بی این اے میں پیٹرن و کلیئر تھا پرچے غلام احمد معقول پریس کانفرنس منا جوان یادین گشت کی اما تمام بلوچستان ہر طبقہ ہر پارٹی کی بلوچستان آجو یہ سرا باورداری
اما اوانی سیاسی و اخلاقی حمایت تکنن وقت کی جان سلوکی والا معاملہ بو تو اے معاملہ تا وقت کی بلوچ پولیٹیکل ورکر یا نواب صاحب یا ایکس وائی زیڈ ہر کسی کی غلام احمد سر باور داشتی کی اے رو اے معاملہ تا یک معاملہ تا یعنی امے یا بلوچ قوم ہے سوداگری نہ جن پرچے کی شیشی دیما ہر چیز کی میں نظر میں ہسٹری تبستہ ما گندگان کی میں لیڈرشپ وقت مذاکرات شتا معمولی مسئلہ تا او دا سودا بو تا او دا وتی مفادات ان چیز گپتا ہی معاملہ رفع دفع کرتا لیکن وقت کی جان سلوکی را زورگ بو تو ار کا زورتا تے گنائی نمنا کارس نہ چیر میں غلام احمد کارس لیکن میں کار تنیا بلوچ جود بلوچ آزادی او بلوچ مومنٹ یا خراب ان دبے ملگی کی ایک بنیاد ہے ایوڑین یک انٹرنیشنل ان ادارے مردوں میں زورگ بو چھ بلوچ مسلح تنظیمن دستہ جنک بو کی آئی تا بلوچ جو دے آزادی سر خراب ان یک ابار میت ہمیں بنیاد ہے ہم ایڈ کنا کہ مرچی ہم یون سی آر او یو این اے سائٹ تو کا چیئرمین ہے اوالہ پاکستان را جست گرگ بھی او گوستگے 2000 ابد سیشن پاکستان ڈیلیگیشن چ جست گرگ بوتگا کے شما بلوچ لیڈر وجہ غلام احمد بلوچ او لالا منیر او شیر محمد شما شہید کتگا ایشانی بارہا مارا گیشے تفصیلات اور رپورٹاں بھی دیے او تنگ ہم جی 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 آ گشت نہ کم پاکستان پرچے لچین دزین ملک آ ہمیں سوچ کرتت کے ضرور غلام احمد دیمائیں گڑ ایشان سروک ریبر غلام احمد اگر ما غلام احمد جنن تو ہمیں آرگنائزیشن اما تئی والی نبر ہم واپس کہیں کہ ری ایکشن ہی بین جان سلوکی را جنن کشن گڑ ما دنیا دیما یہ مومنٹ یک دہشت گرد یک ٹیررزم اوالا آئرا متعارف کرن کہ اے مخلوق اے آرگنائزیشن اے وڑے مردوں میں تو ہر چیز کے آ سوچ جاتا تھا آ سوچ برخلاف دیگر چیز بو او آوان دوم سوچ ہمیشہ تھا کہ شاید ما یہ شرکنن بی این اے میں ورکرانی بی این اے میں مخلوق تا انک اپروچ نے غلام احمد لاتن سنگت تن یہ شر جنن آ سنگت انڈر پریشر رکھائیں اے مومنٹ وتی جگہ میں درو گم گار ابھی لیکن آوان سوچ و فکر تنا تت کہ غلام احمد ایمانداری تا بلوچ و بلوچ مخلوق تا چک سے کار کرتتے کہ شائی رو اگر رن منی خیالا وقت کہ اکبر خان شہید کا نقبو شائی رن دا مزن ترین پی اجام و یا مخلوق احتجاج یا ری ایکشن بو خس سے نبو تا بالکل تو شائی پد شاید آمی چیز سرفک بو تا کہ ما ار چیز کی سوچتا تن الٹ بو او آئرا الٹ بیگی اتت پرچے کی پاکستان ادارہ ہر چیز کنا تما ہوتی فوجی سوچ و فکر و اما ارین دماغ بنیاد کنا وقتے کی غلام احمد ایمانداری تورا یہ جد و جود دیما برگی اتت برتی آورتا کی تنے دا او منی امید اند گو امید آور منی ایمان اند یہ وطی منزل ضرور رو سر بھی کہ غلام احمد وڑن مخلص لیڈر رے اے جودہ شروع کرتا برتگ اے روتی منزل سر بیت بالکل بالکل ما گو تو ایگا پا تفاق کنا و بلوچ نیشنل مومنٹ ہم پا بلوچ راجا اما چیدگو پارٹیین کے آیا چیئرمین غلام مدے وڑے مردمیا ایمانداریں مخلصیں نترسیں مردمیا یہ بنیاد دیر کو تھا او آیا میں یا کہ ای جونز دے ایراشونی کو تھا مارا پا رہے ہیں کہ ما آئی وڑے مردوں میں ایک ماں واحد گوازن تھا دستا آئیے مخلصی دستا آئیے کار دستا ہوں بلوچستان ہے آر چوک آر لوگ آر مردم اوم آئیے رزان آئیے کردارا مچھی آ میں گوما ہوار نہیں بلے آئیے کاروان سنگت آئیے ہمیں جوہدارا ہمیں رنگا برجا داشت کی جی ماں وجہ گڈیا ترا گوشک لوٹا کے جس کا لوٹا آگا تو چیزیں گوشک لوٹے دگے گیشے چنی ما آئیے زین کیرد او آئیے پولیٹیکل اما بنیاد اچھی بغیر تاکہ روچے مرچی کے آئیے کاروان ہمیں رنگا جاری ہیں تو اگر گیش طرح چیزیں گوشک لوٹے او چراچی پاد گڑما ہوتی شودائے مرغا پہ
درگتا دیوانا یا لال منیر یا شیر محمد ہے درگتا ہم چیزیں ایڈ کنگ لوٹے ہم کیا واجہ شہید غلام محمد سنگت بتگام مدام یا امرا بتگام دستگام او ای اجبر نسستگام او آن شہادت ہم یقین جاگا یقین روچا او بتگا اوپا راجا یہ وشبتی کے ای وڑے میں راج واسطے وشبتی کے میں راجا غلام محمد وڑے یک لیڈر رستہ یا کہ مرچی ماما یہ پیکرو فلسفہ آوتی دیں پا آجو یا روانے جی وجہ تو چیزیں جی شہید لالا منیر احمد چھو شہید شیر محمد ہم مطلب بے حد بے اندازہ نڈر بالکل مخلص ایماندارین مردم بوتگم پرچہ اولا منم ذکر کرتوں کہ غلام احمد کیس پارٹی پارٹی بازی بریکٹ بریکٹ بازی یا فلانزی شاون اڈ کے تمام ان اما مردمان اتی سینہ گا جاتی گوتا امگام کو آ بلوچا جو یہ سارا باور داشتا واد کراچی تا غلام احمد اوار شیر محمد برک بو ٹارچر کنک بو واپس یلا کنک بو مطلب یہ ارد کے مرد اما روچے ابارے کی شاہ گرفتاری دیما تن ساری تن شے ٹارچر شے بدبختیاں رند آوانی حبر آوانی حمل آوانی جود اما یک وڑا بڑھ جاتا تو لالا منی رام گباز یاد استند بلوچستان نیشنل موومنٹ زمانہ گئے شاعران دا وقتی کی بلوچ نیشنل موومنٹ بنیاد ارکنگ بود تو لالا ہم کیس امی گلدستے تا یک جتائن گل یک پلی استد تو آئی وڑے نم مردم پیدا ما بھی شاید پرچہ بعض انسان امی رنگا بین کیا چھے رہ بین تا کیس گوتی عمل امی چیزان نشانہ دین اور واقعتاً مطلب بلوچستان ہے تھا یا بلوچ محلوق ہے تھا یا بلوچ پولٹیکل ورکر ہے تھا مطلب لالا منیر انچ در کب تک چیز دیما آت کیا ہی سارا کس سے مطلب مروچی فکر کن کیا آیا لالا منیر وڑے مردم ان قسم تن آخری حد دشو تکن کیا کہت گو شہید غلام احمد ام کوپا گو ہم گرنچ ابھی او بالکل مطلب وقت ہے کہ ہمیں بدبختی روچ کائند سکھ کے روچ کائند بی این ایم کی جتا بھی جو ہم یاد ہیں غلام احمد یہ الفاظ آخری پریس کانفرنس دیما روا کا کل سنگت نشتہ تن گشتے کہ سنگتان نون کے است ار جو دی یار امالے دیما روت یہ شیتا من گندگون سی چار چیز استن کے واضح ہیں ایشی تا روڈ نالی ٹھیک داری نیست ایشی تا آگا استن سائے چار چیزن کے میں نصیب آنت یک کے تو ہمیشن بے گسیند دومی ہمیشن کے ٹارچر سیلن سیمی ہمیشن کے شہادت مر گیا بلکل ار سنگت و ار امرائے اگامے پوائنٹ آنے سارا وس گیرت گومن امرداری امرداری کرتکن ار کجام سنگت تے کے امرداری کرتنکن بائے دیا پریس کانفرنس امائیت مطلب آما اولی روچا زانتے کے معاملہ کجام نہیں گا پرچے بے ایمان نات غلام احمد غلام احمد و آئی سنگت تانے امیش ارادات کی ار چیزیں اما شدپا کشن امائر عملی طورا کنن نشانہ دین مطلب تنیا اما رکیس لیڈرشپ پو سیاست بازی زندہ آباد مرد آباد ضرورت نے تمہارا نون یک عملی پلیٹ فارم میں تشکیل دے گی ہمیں عمل دے ماں بر گی تو گشک من ہمیں لوٹی اتی لیڈرشپ پا اتی سنگت تھا بلوچ کو ماں باید ماں فکر غلام احمد پرچار کنگ آوار باید شوتی ذاتیات در کپن اترا دنیا دے میں ایک غلام احمد پیش بدارن بالکل مزہ نمنی میسج پیغام ہمیشہ سر ما یک دیگه چیزی هم مرسی ہے نا تو یک لامات یا یک واقعہ ای گون تئی چیئرمین درمیان بوتا
تو آیا گومے دیوان و گومے سنگتان شیئر بکنے ہم وشنگا پی بھی کہ ہمیں روچ درگتا و ماہ ہم یک واقعی آئی کہ وہ آیا گومے ہمیں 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 سابہ بتا و آیا ہم مگو سنگتا شیئر کنے تو ہم بچی بدبختی ہمیں سے بیال بیال مکنے اما اما انچی لاماتے بیال نہ بین تے کی باجی تو انچی نستن جیو یک کے کیست جیو شہید واجا کیست وقت کے اما میں بلوچ نیشنل موومنٹ کی بنیاد ہے 2004 جی بدبختی ہمیں بو کے شما روچا اما تمام سنگت شیخ کی دومی وجہ کی زیاد بستن و بنندن سستن حقیقت نہ بر ہمیشہ جی پرچے کی چیز ہے کہ مجبوری استتن او جی سرکار ہمیں چیز اثر پت بو کہ اے انڈر پریشر آئے گا نان منر چیز کی شان کھلاو کنین کھلاو باوجود ہر چیز کی ہم اولی اوتی پریس کانفرنس ہمیں چارے سنگت گشتگن اے ہمیشہ ہم بہرا برا گان دے ما وشتن نہ تو 2002 ہم نکھلا اولی کیست شودائے کلات ہے برسی اتت جی کہ شاید دیما اچ منائنگ نبوت بی ایس او ہے وہ اعلان کرتت جی وہ آج غلام آمد ہم مودات آ زمانہ کے کیست بی ایس او متحدہ چیئرمین کہت مالک اتت جی تو نوشکی ڈگری کالج پروگرام اتت برسی منائنگ تو ہما شپا کیست چکویٹا اسپیشل فورس یاتت نوش کیا جی او ایشان پلان ہمیشہ تت کہ شاید یہ شودہ کلات برسی منائنت ایشان یک رب تو رابطہ گما سلا بندہ نست جی اور ایشان پروگرام شاید ہما سلا بندہ نم کسے بیت جی یا شاید بو تک ان کے ایشان ارادہ ہمیشہ تت کہ یہ پول کر مخلوق کی مخلوق کہتا ہے شودائے کلات اما کیست انڈیا ایجنٹ قرار اندا لا وارث قرار اندا دفن کو کلات تھا تو یہ سلسلہ کیست امو دا پروگرام بے گاتا تو صبح وقت پروگرام شروع بو یہ لشکرات پروگرام ڈسٹرب کرنا گا شہید چیئرمین ہم گوشتی کہ بھائی اچ مسئلے نے پروگرام ادے ماں بے بھر آوانی مول مراد ہمیشہ تت جی کہ یہ اگر یک ریزسٹ کنند تو اما ایشان جنن جی جنن دومی آخر حدیث تن کہ یہ مخلوق اچ پدا کنزا گنین پروگرام اما بیرا بر جائے جی یک کنفیوژن یست کالج کی است چارن کنڈان گپتا گند گڑا آخرا مجبور اس کو چیئرمین اگوشی کہ بھائی دیگے چارہ نیست ما کیست مالک او سفیر گران برن اگوشی خطا کجام بنیاد برائے وارنٹ یا چی گناہ سفیر او کیست مالک کرتا گن تکائے برائے جی اگوشی کہ بس شبور زامی اوڑ آڈر دیں اگوشی یہ آڈر امن نمانی اندہ گوڑا ہمو در ڈی ایس پی ہے تھا تم نکھلا مکران ہے گچکی آصف گچکی او آصف گچکی اوشی چیئرمین من ایشان زامن ہو شی تچون زامن بھائی تچون زامن ہے بھائی یہ دو مردوں ہاں پاکستان ہے فوج آتا بارتی باندھا زندگی کل لی تھی نہیں لی تھی اوشی نہ بھائی من گو نشانہ برداتا گو نشان کی اس تک صورت تھی نہیں لی گوڑا گندہ ہمائی زمانت تے سارا چیئرمین گوڑا اوشی تھی کہ بس ٹھیک ہے تا منی علاقہ ہوئے ماما پرسنل بنیاد کی اس سرکاری سطح گو تا ساز بازی نہ کنین ہم پرسنل بنیاداں ہم قبائلی سیٹ اپ پہ بنیاد تو شاید آتا گئے گچکیے ہوئے شم ہوتا شم مکران تی تعلق منا شاید مکران مردوں میں سمجھے گڑا بے بارش باندھے لے اس کو خوش قسمتی ہے ہمیں بو گڑا شو دے یلا اس دا چیئرمین ہم شام اوشن کے اڈ کام ہوتا جی ما اڈ اچ نہ کنین مرن کے مردان برتن تے شنکر شگی گڑا گند چیئرمین ہمیں ضمانت تے گچکیے یا دو مردان دا تے دو مسائیں رو چے لگو تا گڑا شاعران دا اتفاقاً یک بار دیگا من کوئٹہ شوتن ملے تن یک بار من کیا ستا میں 2005 وقت انی خلاف ایف آئی آر چیزے کی بوتن گڑا ما کیا ست لو پروفائل زندگی شوتن وقتاً فوقتاً
ملغ يبوت بہرحال مطلب ملغ میں باس کم بو مطلب بانسبت جیو 2002 دیما سک تاب تاچ تر وقت نندگت گپت مجلست لیکن شد 2004 کے پیٹرن بدل بو سیاست ہے میں سنگت کل تقسیم ہوتا اولی کیست گرفتاری آماج کیست واجہ آجی نصیر بود جی کنسلٹیشن اچھے تھا پخیر رادا گن کو اولی سرائے رز بڑتا بڑتا جی او مرچی شای پا دم جی مارا وشی بود شای رندا جن دوار بودتے ہیں بلے بلے بدبختیا کہ آئیے نظان اچھے وجہ اچھے یا گوما مرچی ساڑی بودتنا کو آئیے بازیں یاد ہو چیئرمین صاحبہ بندوق بتگا ماں ہم منی کے اللہ 2008 راشتے گپے جلسہ بیگہ شودا شہید حمید منی اللہ سال روچے جلسہ گوڑا چیئرمین چا تربت و گوادر لوکلا پیدا کا لوکل بسا گوڑا مان و لالا شہید لالا حمید شوتا گیتے دے میں اوڑما ڈورا چی واجہارا لوٹے کے ما یاروین دیما دست گرنے اوڑما ہم دا گاڑی بس آرا بس والا آرا ما پون کو کہ تو بوشت آوشتا تو ما شوتیں گاڑی ہم دا نزدکا کو تو وہ لالا سرکپت بسا کے ما چیئرمین بیگا دست گرن گوڑا چیئرمین اگو شی ما چار لیڈر نا کہ منی بیگا دکے باز دست گرن دکے ماں دکے وات زورا لالا ہنگو آگو کاشو ماں کاشو کوشی نا ماں وتی بیگا وات زورا او ماں منیا شما مزور ہے گوڑا چیئرمین وتی بیگ زور تو وات دے میں سیتا نش او لالا امید شہید لالا امید گاڑی پشت سیتا نش تو من ڈرائیون کن گایا تھا ماں ڈرورا چی کے درد کے او دے پا گوادر نیم گا ماں کے نوکی اسپتال کے امدا بنے تھا ماں امید جو رستے منا لالا اشارہ کت کے مارا پوچھتے پدی زر والا راہ رہو گی کہ ادا ایشن کے جلسہ بھی گا چیئرمین کے اتکا ادا راہ مردم گندن تے وڑا ماشوا پوچھتے چیرے راہ چی رہو شرطرے کہ ماں شارن جا گیا ٹھکانے یا واجہ رہا سار بکنے گوڑا منا رہے چیئرمین چھو بارے چونو کا یہ آیا لہت کہ ماں یکوی چینے یہ آندے کا چار گا ہاں وہ لالا امید اشارہ ہی چیزی کا نگائیں نا منا رہے گوشی کہ شما اچھی اشارہ باز گیا ہے شما اچھی اشارہ باز گیا ہے گوڑا ماں گو چیئرمین ماں شما کہ گوڑا لالا گوشت کہ لالا چیئرمین صاحب ماں پائدا اوٹ پنڈ گا نیا گا من ادا سیاسی منا رام ملو کے تو کا زندگ بھی گئی اور منا رام ملو کے تو کا میرے گی او من آ سیاست دان چی نہ کہ ماں اوٹا زورا پوچھتے رہا چی پتا بروان او منی مقصد دے آہا گی مردمانہ سرپدی دیے گی کہ شمع ملک شمع زمین غلام شمع ملکارا درآمدیں قوم برگا ہاں او من کے پوچھتے رہا انو رواں بکنا گوڑا پما پما دھیما گوڑا ماں اتی راج وسط چی کنا یہ راج منی او من ہی میں راجے گا من من لالا پر رندا چیر کہیں رندا بردا تو پرچہ گوشت کے مان گوشگا کے پوچھتے رہا چیرا میں مانگو من نگوشتا تر آوات گند گا تو یا کوئی دستا چوچو کن گا تو کہنا بڑا بعض وشین یادگاریں واد دے گوں واجا گوستا مجھے کنا میرا نے او میں راشوں نے او آئیے کرد پا بلوچ راجا پا آؤ کے ہر مظلوم راج وستا یک راشو نیداری آئیے گو مگ وستا گئے ہر یاد میں وستا آزان گئے ماں واجہ تیہم سکتا دوارا آگا تو گیشی چیزی گوشا گلوٹے ماں اوٹی دیوانا حمدہ چیز آسر کنے سلامت بے واجہ چومین باز باز میرا بانی مرواد دا تو چارن دان کتا تن گوش کشی تو شمی گوش دارو کم گوش کشی تن تے بس میں یہ ماں اولی نبارند باید ماں فکر غلام احمد دے ماں ببرن اور غلام احمد شکلا باید ببرن بے اندہ برن سر کرنے ماں کامیاب بین غلام احمد کامیاب بھی
بلوچ راج ہے یک وش وش آلین بالکل بلوچ جمہوری نک ڈیموکریٹک ان وطن یہ واجو واج کار بینت شما مہربانی بالکل سلامت بات راج او منت وارا شما سلام تیہ منت وارا او چانو کنیا منت وارا کیا ہاتھ کو مارا آگوش دائی آجو بات ہے